بسم اللہ الرحمن الرحیم. ماشاءاللہ گاں گب بنے جی. گائیں دی چمک ویکھو, رنگ ویکھو, تھن ویکھو, گاں پوری ہے انشاءاللہ. کتنا پیارا ماشاءاللہ جانور ہے جی. پیچھے اگے لینے دینے مقدر ہیں دوستوں. چیزیں جڑیاں نہیں جی, وہ انشاءاللہ میں تو ایک نمبر تو ایک نمبر تک ایسا گیا. کسی حسد تو آخنا کے خرم ڈیری فارم وچ مال جڑا نہیں جی, وہ انجے تے انجے وہ لوگ کر دیں حسد جڑی ہے گل کر دیں. چیز جڑی اچھی ہوندی نہیں جی, بندہ دروے سستے ریٹ سستے ریٹ. اگو چیز بھی بندہ ویکھے نہیں جی کنج دی سستے ریٹن کیا کرنا. چیز جو اچھی نہ ہوئے جی. جتھے چار گاواں لینیاں اتھے ایک لے آؤ جی, جتھے دو گاواں لینیاں اتھے ایک لے آؤ جی. چیز تو ہے نا ماشاء اللہ. گاں جڑی نے جی بچہ دیسی گئی انشاءاللہ دس دن تو بعد تے تھلو بن بن کے گیا گاں جڑی وہ کدائی لگ گئی سی گئی. پچھا ہٹاؤ جی, ادو آدو ویکھو, منہ ویکھو, رنگ ویکھو, ڈنگ ویکھو, چلا پھرا کے ساری پرہ کرو جی. کوئی دس سیکنڈ دی نہیں, لمبی ویڈیو سی ماشاءاللہ جی. ڈک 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 ڈک. اس تو بعد وچھیاں بھی ماشاءاللہ پائی ہوئی ہیں جی. اس بار کسی وچھی دی ضرورت ہوئے بے شک رابطہ کرے جی. وچھیاں بھی میرے کو سات اٹھ نے جی. ہینگ ٹور تھوڑی گام کالی پاؤں پی جی. بس نمبر رابطہ نوٹ کرو 03 سو 796 87 15.